31 март президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва меҳмонони олиқадри тантанаҳои наврӯзӣ муҳтарам Садир Жапаров ва муҳтарам Шавкат Мирзиёев ба маҷмӯаи қалъаи Хуҷанд ташриф оварда бо иншооти муҳташами фарҳангӣ ва намоиши маҳсули дасти ҳунармандони тоҷик, қирғиз ва узбек шинос шуданд. дар даромадгоҳи қалъа меҳмононро гурӯҳи кӯдакон бо намоиши бозиҳои гуногуни варзишӣ ки хоси ҷашни Наврӯз мебошад истиқбол гирифтанд. баробари расидани сарони кишварҳои Тоҷикистон, Қирғизистон ва Узбекистон ба қалъа, гурӯҳи карнайнавозон ва доиразанон аз болои растаҳои ҳунармандӣ меҳмононро пешвоз гирифта фазои дилкушои наврӯзӣ фароҳам намуданд. даромадгоҳи қалъаи Хуҷанд ва ҳамсаҳни он бо парчамҳои давлатии се кишвар, аксҳои роҳбарони давлатҳо, шиору овезаҳои тараннумгари дӯстии мардумон ва дигар ороишоти хоси наврӯзӣ зебу зиннат ёфта буд. дар назди дарвозаи қалъа бо либосҳои миллӣ ҷавондухтарон бо забонҳои тоҷикӣ, қирғизӣ ва узбекӣ меҳмононро хайрамақдам гуфтанд. дар тарафи рости даромадгоҳи наврӯзгоҳ деги калони суманак қарор дошт. سومنک در چشم ما نقشه زنیم، دیگران در خواب ما نقشه زنیم. دوستان خوش آمدید با پیشوا، سرورانی کشوری همسایه ها، این بهار همسایگی آب زمر، دوستی پاینده باد انتها. дар саҳни ҳавлии базмгоҳ ҳунармандони се кишвар, ҷавонону кӯдакони хуштолӣ бо либосҳои зебои миллии ҳар се давлат меҳмонони олимақомро самимона истиқбол гирифтанд.
صحنی نزد درآمدگاه آثارخانه تاریخی قلعه نیز ادامه آرو یافته بود. در درآمدگاه آثارخانه راهبلد مهمانان را گرم و صمیمی استقبال گرفته به آنها نگاره‌های نادر و نقش و نگار را معرفی نمود. شعار و آوازه‌ها و سخن‌های حکمت‌آمیز بزرگان علم و ادب تاجیک و قرغیز و ازبک که در آنجا به نظر می‌رسید، ترنمگر دوستی و برادری مردمان سه کشور همسایه است. مهمانان در اینجا از 4 تالار آثارخانه دیدن کرده با تاریخ و تمدن غنی و قدیمی مردم تاجیک آشنایی پیدا نمودند. باید گفت که اساس آرایشات تالارهای آثارخانه را صنعت ملی معماری تاجیک به مانند کنده‌کاری، نقاشی، کندلکاری، کارکرد بدیعی چوب، سنگ، گچکاری و کاشینکاری تشکیل می‌دهد که با مهارت بلند تهیه شده است. بعدی شناسایی با نقش و نگار تالارهای آثارخانه سران دولت‌ها در صحن حولی از نمایش خوراک‌های ملی و شیرینی‌ها بازدید نمودند. در این نمایش 7 سین و 7 شین و 7 میم نمادهای گوناگون شیرینی و خورش‌ها به معرض گذاشته شد. در درآمدگاه محله هنرمندان کودکان برای پذیرایی مهمانان عالی مقام سرودهای سیاهگوش و بایچچک زمزمه کردند. در هر یک حولی محله قدیمی قلعه نمایش هنرهای ملی و فولکلوری ساکنان منطقه‌های گوناگون تاجیکستان به نظر می رسید. مهمانان از محله هنرمندان به خصوص خانه نقاشان و قالینبافان دیدن نموده با عنعنه‌های نیاگان مردم تاجیک شناس شدند. در رفت بازدید به سران دولت‌ها آید به تاریخ و پیدایش هر یک نمود هنرهای مردمی که تا امروز حفظ شده است معلومات داده شد.
شکوفان ای کاوه یاره یاره نوروزی نوینی مایا چون امانی بود نوروزی نیایی مایا جهانی شد نوروزی نیایی مایا جهانی شد های کاوه یاره های کاوه یاره نوروزی نوبهاران یار یار یارانه بر حلقه عزیزان یار یار یارانه با دوستانی همدیل یار یار یارانه جشن صداقت عزیز یار یار یارانه یار یار یارانه یار یار یارانه جشن محبت استید یار یار یارانه جشن سعادت استید یار یار یارانه با دوستانی همدیل یار یار یارانه جشن صداقت عزیز یار یار یارانه جشن صداقت عزیز یار یار یارانه جشن صداقت عزیز یار یار یارانه یار یار یارانه یار یار یارانه خیر مقدم دوستا خوش آمدید دوستان مهربان خوش آمدید خیر مقدم دوستا خوش آمدید دوستان مهربان خوش آمدید دام گردن شاد از دیوارگان از حقیقت زمان خوش آمدید خیر مقدم دوستا خوش آمدید دوستان مهربان خوش آمدید دام گردن شاد از دیوارگان از حقیقت زمان خوش آمدید نوروز عارفانه با لطف و با ترانه نوروز عارفانه با لطف و با ترانه با رقص صوفیانه با چنگ و با چغانه با رقص صوفیانه با چنگ و با چغانه نوروز عارفانه با لطف و با ترانه نوروز عارفانه با لطف و با ترانه عامر با محبت با عشق جاودانه عامر با محبت با عشق توی مستی و جان شاد و بهار مبارک توی مستی و جان شاد و بهار مبارک شاد و بهار مبارک شاد و بهار مبارک شاد و بهار جای کی مکانی همه بزمو سورسته جان سازش به تمامی سازی دنیا جورسته ختلان عزیز است دیاری چکن است جان ملک است با آهنگی فلک مشهور است جان بداوی خود
در راسته طعام‌های ملی و نان‌ها مهمانان به طعام‌های ملی تاجیکی، قرغیزی و ازبکی از جمله به صنعت بلند تیار کردن آش پلاو توجه نموده بعد صحبت با آشپزها بهای بلند دادند. در نمایشگاه کلان هنرمندان که از جانب استاهای گلدست و دایره‌های گوناگون اهل فرهنگ دولت‌ها تهیه شده بود، سران دولت‌ها با نمونه‌های مختلفی محصول دستی استاهای چیردست، کاسبان و زرگران تاجیکستان و قرغیزستان و ازبکستان شناس شدند. برای مهمانان عالی مقام قلعه خوجند از جانب هنرمندان اهل فرهنگ دولت‌های تاجیکستان و قرغیزستان و ازبکستان نمایش تئاتری تحت عنوان مهرنامه منظور گردید.